جينا على المستوصف هسه تلقح ولقينا المستوصف مسكر ما في حدا. الناس صارت عايشة بخوف ورعب، يعني حتى الواحد يعني من بيته قام ينام وخايف ما يعرف ايش يصير معاه. يعني البارح عشنا حيل بالليل، يعني ما قدرنا ننام من الخوف. ما يصير هيك هالوضع هذا، لازم الواحد يعني من قولات الناس توعى شوي. العالم دائما عايشة بخوف، يعني أتمنى هالوضع هذا كله يتغير ونقات والعالم شوي ترتاح نفسياتها. والله احنا حيل تعبنا حيل تعب، يعني تعب نفسيات حيل، واتمنى ان شاء الله الناس توعى شوي وتصير ضد هالامور هذه. أجي وك خلكك الفي هرمي جيان دكم الشوي دد دولتا ترك مترسيكا مزند ناوا خلك هرمي ده بلاف كريا وكم دبينن بنسازيا هرمي بمباران دكه جهه نخوشيه بمباران دكه ترسك مزند ناف خلكي ده بلاف كريا سدم چیه ام دخوازن ام باندکن لجواکا ناف دولتی سازین مافی مروفان گوچارەسەریە که جوی پرسگریەکێ ببینە. وەکو ئەم دبینن دەولەتا رووسی ئەمریکی لەسەر vê خاکێ سەر vê خاکێنە على اساس انه پاراستنا ما بکەن چارەسەریەکێ ji مردەینن بەس ئەم vî tiştî nabînin بەس ji bo berjewendiyê xwenî şexsî li vê herêmê jiyan dikin. Ji şevê dî heta niha em dibînin gelek şehîd me dane ji wan şehîda zarok hene jin hene. Em zanin wextê gotirkî طبعا ev jî tezamûn çêbû bi ziyareta serok milletê malbatê serok ziyaret kir. Lê li vir Tirkiye em zanin siyaseta wê wextê bê em ê aşîtî bikin em zanin şerek heye. Ev jî leystik e, leystikê siyasî ye ji nizamê Tirkî. Wextê ku deverkê aşîtî dike em zanin انه wê şer bike. Lê şerî wî vê neqlê gelekî dijwar bû ji ber ku saziyê zêdî 40 wek me meşter got zêdî 40 ciha ê medeniya ê xidmeta millet dike saziyê ku xidmeta millet dike lê xist. Ev jî ev şerek em bêjin wek sûcek e, sûcekî herî mezin e milê milê بقطشينينا زاغونانا ملي زاغون اتخازم كردي تشكي بشتم هرور ملي زاغونا ام بيجن جنائي الوصفة ام تشتيغو تركي كر ملي زاغونا ده سوجكي هري مظنة جرك ترك بي محاسب كرن جملي امم المتحدة جرك دولتي هري مظن بسكن سرفا ريشا بس تشتي گوت که گلک شهیدی ما چون گلک زاروک هات کشتن گلک مدنی هات کشتن ام بیجن شركة نقباء دباجارة مثلا ذاتا دولتها تركي ت يعني ت حجتك تحجت قانوني زاغوني جير تنغو بي إريشي عردي مبكي بي عردي ما ببي ت سببك قانوني تنية سر ولوجي تعديل المدنيات كي زاروكات كي الجنات كي هري اي مظنت كي مدنيات كي كشتنا ملتي وكم بيجن جشتي اتكي افجي ام بيجني مجازر جماعيه جرك دولتي هري مظن بسكنن وامجي ام زعيف نابن نجو دولتها تركيا حرقو اريشك بكي ام زعيف بن وك ملت ام بسكنن وك باريزراجي ام ملي زاغونا وانا ام هلدن هري دولتي مظن هري باجاري جشتي ام بيجن دولتها تركيا جرك بمحاسب كرن قانون.